مرچی باقاعدہ اشاں کتاب لکھگا انت گونڈوانی واسطہ۔ وتی چکانی خیالداری بکنت کہ اچانک تئی چکانا اے وڑی کتاب موانینت۔ مرچی کتاب باقاعدہ لکھگا انت۔ 12 میں امام انت و کوہ مراد تعریف و گونڈوانا ذہن سازی کنگا انت۔ بچار انچی اسکولا کہ آ اسکولانی مستر زگریاں کہیں ہمیں کتاب، اگر اے وڑی کتاب مسلمانانی چکان اشاں وانین، ضرور اطلاع بدیت، ضرور اشی سد باب کنگی انت۔ واللہ خدا قسم کتاب منی کرا موجود انت، آنی فوٹو موجود، آنی تاک موجود انت منی کرا کہ چی چی وانینگا انت۔ یعنی وتی زگریت دارا نو مرچاں گونڈوانی ذریعہ، گونڈوانا یعنی کہ ذہن سازی کنگا انت۔ خیال بکنے وتی چکانا، ضرور جست و پرس بکنے، شمارا ہمیں بدبخت، شمارا کہیں ہمیں کتاب تو نوانینگا انت۔ ضرور اے چیزے خیالداری بکنے، چہ گونڈوئے ذہن خالی انت، آرا تو ہرچی مان کنے ہما چیزا پر بیت۔ اور انشاءاللہ علماء کرامانی مجلس ء اے گپ ایر کنگ بیت کہ اے وڑیں ایشانی کرداری شروع بوتا، انشاءاللہ ضروری بارہ ایکشن زورگی کہ مرچاں گونڈوانی ذہن سازی خاطرہ اے باقاعدہ ایشاں یک پروگرام شروع کتا گونڈوانی وانینگے۔ تو ایشی ء چی ای او پدا میں گو شمے گونڈوانی ذہن نام ایشاں مسلط مکن ایش۔ تو بہرحال اے چیز سمجھگی انت تو۔